مو جای پیدا نه، خود کرسی جور نه یار، طرف نه. از خاطر کنکشن موبایل بخشش باشه که درو کنکشن ایرر میده، امزو خاطر که استه روک موشه، بس دوباره دیسکنکت موشه، دوباره کنکت کدو شی که استه کم تایم می‌خوایه، چون موبایل فون را ریستارت کدو بس دوباره. صابر حسین جعفری برار، از خاطر امزی کنکشن استه، چون دیگه اولنه هاف جاری استه بین ینگ خارتار به مقابله شهید حسین صوفی. دیگه تا بالی کدام گل نشده، 0-0 استه و خوب میچ معلوم موشه. زنده باشی مصطفی خان. باز یک همکاری کنید که نوربن تی وی را، خصوصاً امی یوتیوب چینل را سبسکرایب کنید، توخ کن، شیر کن تا که کم. اوه وای، بسیار خوب ترای. خادم منظور را چرتا نکدی. خرم، بور کم کو بایی یار. خرم، بور پنج دنه کوپ بیار بچی، من تشته. او مایا خو نلکه پورا. او، بسیار خوب چانس. اوه. چند بسیار خوب چانس را تیم شهید حسین یوسفی میس کدن. وعلیکم سلام جان فولادی برار. زنده باشی مصطفی خان. امی رقم امی یوتیوب چینل مو هم سبسکرایب کنین، شیر کنین تا که مو استفاده بیتین ازو. آفساید، آغاز اول آفساید بور شدد. وعلیکم سلام صادق علی. امروز دیگه ینگ خرتار که جگری کلر وردی پوشیده و دیگه‌ش که سرخ کلر وردی پوشیده، شهید حسین یوسفی فوتبال کلب استه و اولنه هاف جاریه. سرخ استه، تنها سرخ استه لالی. یکی سرخ استه، اینا شهید حسین یوسفی فوتبال کلب هزاره تاون استه و دیگه ازی که جگری کلر وردی پوشیده، اینا ینگ خرتار استه. جان فولادی برار، امی 2 ماه دیگه از ما دیگه ده بله فیسبوک قوی بود، مگر باز که استه قد ازی نوربن تی وی ده خدمت شما حاضر شده دیگه. ازی بعد اینه نوربن تی وی ره توخ کید، بخیر ده ارتباط مومنیم. از طرف محمد جاوید برای کیپٹن شهید حسین علی یوسفی فوتبال کلب مهدی. بلده ازنا که استه سه گلاس جوس از طرف محمد جواد اعلان شده. اگر امی سه گلاس جوس اگر 15 شونه بسیار خوب موشه، تمام ټیم شی بخوره. او کپتن، بسیار یک نامی چانس بود کپتن، بله دیس زد. تماشایی بالکل علاوه است. مایا دیگه اینجی از فضل خدا کدام کووید 19 والا قصه نیه، یعنی دویمنه چانس ره امی میس کد. بسیار خوب چانس هر دو ټیم ره ملاو شده، لیکن استفاده نتنسته. کپتن خادم منده شده. کراود د جای خو استه دیگه، سه سه دیگه، یعنی دویمنه روزی ازی تورنمنت استه. سه سه طرف کراود جمع شده رهیه. انشاءالله شمو ازی بعد مینگرین کراود. وعلیکم سلام سجاد حیدری. لمبر رانا کس بخیال مه 0 استه دیگه، او تا بال خود شی کیټ نکده دیگه، خود شی بازی ننه فی الحال. چرا که پلیرا استه، پلیرا کلوی ماشاءالله، امزو خاطر اونا خود شی بازی ننه. ازی بعد هم دویمنه میچ استه و دیگه لیست شمو مینگرین ده بله نوربن ټی وی توخ کن، ډرای شی موجود استه. دویمنه میچ شمو معلوم موشه کس کیه. امان چنگیزی، وعلیکم سلام، زنده باشی، جور باشی. سه گلاس جوس ره اوچین والله که چیز باشه به خدا. زنده باشی لالی، جور باشی. اول از طرف ینگ هزاره خرتار، ینگ خرتار بازی منه. آغا 9 لمبر وردی پوشیده. سید مصطفی بخیال مه 7 لمبر وردی پوشیده. بسیار خوب میچ استه، هر دو ټیم برابر معلوم موشه و خوب چانسا ره ملاو شده هر دو ټیم ره، مگر گل نتنسته. بیدی کپتن خادم، بیدی. یعنی 7 لمبر وردی پوشیده کپتن مصطفی، سید مصطفی. مصطفی خان کی سوخته کده شمو ره؟ آفساید، آفساید، آفساید. کپتن اول بور شدد. رانا، کیټ کو موگه. آواز ما موره نه؟ رانا شته موگه. رانا خود شی بازی نمونه، دیگر بازی دیده. والله شاید دیگه ټاپ 16 ټیما ره نگرفته، امزو خاطر. اول خو 24 بود، آلی 16 ټیم شده. وعلیکم سلام علی حسینی برار. یعنی کارنر دیگر هم اینار ملاو شده شهید حسین علی یوسفی ره. او، اولنه گل از طرف شهید حسین علی فوتبال کلب کدن. اولنه گل از طرف شهید حسین علی یوسفی. دیگه یک گل برتری دره تا بال شهید حسین علی یوسفی و کدام گل نکده ینگ خارتار. وعلیکم سلام علی هزاره. والله دیگه آدم دیرا بعد فوتبال بازی کنه، بس تیم کمبینیشن هم صحیح نباشه، بس اموتر موشه که زیادتر جور باشه. خو. نه، نه. دیگه تیم پرکټیس می‌خوایه تا که تیم کمبینیشن جور شونه، دیگه کلاړیا د یک دیگه خو بفهمه. او کیپټن خادم، بال شو کیپټن خادم، بال شو، پول نمیده، بال شو. نعمتو، ای اولنه میچ استه و تا بال یک گل برتری دره شهید حسین علی فوتبال کلب. علی حسینی، ای اذن خان گراونډ نیه، ای قیوم پاپا سټیډیم استه، د گلستان ټاون کې استه. او کراس کو لالا دیگه. مصطفی ثنا بال را برده رهیه. زوستو باجیش خراب شده. کیپټن خادم موگه امیجی کم پیش پرتاو کو، چی مونی تو؟ برو دیگه کیپټن خادم. آیا. اوه. میچ شهید حسین یوسفی فوتبال کلب به مقابله ینگ خارتار استه. اینا که جگری وردی کلر، آف ساید شد. جگری وردی پوشیده اینا ینگ خارتار استه و دیگه‌ش که سرخ وردی پوشیده اینا شهید حسین علی یوسفی فوتبال کلب استه. اینا از هزاره ټاون و دیگه‌ش از مهرآباد. بنده فقیر بگی برار. اره لالا، دیگه باجه از استاد از بیتر شغل کده رهیه دیگه. میوزیک می‌زنه قد باجه. آف ساید. سجاد حیدری. او، برو بخیر. زبردست. کاړه. او بسیار خوب بال بدر کدنی بود. حسنین صادق، میچ ینگ خارتار به مقابله شهید حسین علی فوتبال کلب استه. شهید حسین علی فوتبال کلب تا بال یک گل برتری دره. وعلیکم سلام هادی علی. شایان علی، تقریبا یک 20 منت شده که شروع شده دیگه. یک خوب آوت آف دی ملاو شده. عادل برار، دیگه هوا دیگه گرمه، خیلی گرمیه. اونا که بازی نکته گرمی نه. سینا، کامنت شمو خوانده موشه. بعض وقتا که استه چون فوتبالی دور و دور مورم، ازو خاطر ما خوانده نمی‌تونم، بخشش باشه. ای گراوند جمعه خان قیوم پاپا گراوند استه، استادیوم قیوم پاپا استادیوم موگه. ینگ خارتار زیادتر بچای شی که استه شوقی استه، منی شی که استه خوب خوب پلیران بازی مونه. حیات علی موگه کونه روزا ده یاد مایه. واقعا دیگه هر کس کونه روزا ده یاد شی مایه، هر کس که شایقین بوده کونه روزا ده یاد شی مایه. ذاکر حسین، خطرناک. اگر ینگ خارتار که استه اشقار شما خوب جوان جوان پلیران داره. والله هادی برار، مو درو چای را جانی نوش جان مونی دیگه. جای د کویټه. آفساید، اگر پاس بیده آفساید موشو. او، گود شوت. آفساید. جی روبینہ صاحبہ، یہ جشن آزادی پاکستان کے سلسلے میں ایک چیلنج فٹ بال کپ کھیلا جا رہا ہے، آل ہزارہ، جس میں ټایم دیگه یعنی جی تقریبا 5:30 تیره دیگه، 4:30. وعلیکم سلام مسافر بچه، از نام شما معلوم موشه که شما مسافری. نه مظفر ماما دیگه تا نه مظفر ماما خبر.